Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Mes apprentissages de français de la 5e année d'enseignement primaire. Donc aujourd'hui nous avons une leçon de lecture et compréhension concernant l'unité numéro 1, les Marocains du monde. Donc on va lire un texte narratif à caractère narratif, Sarah Blali, chercheuse marocaine, dans la page 26 et 27. Donc on passe à la page 26. Donc avant de lire le texte Sarah Blali, chercheuse marocaine, on va répondre aux questions, j'observe et je découvre. Donc la première question, observe bien la photo et le titre. La première question, qui est cette jeune femme? Qui est cette jeune femme? بالنسبة le titre avec l'image, إلا ربطنا le titre مع l'image كنقدروا نعرفوا شكون هي هاد la femme. Donc c'est Sarah Blali. Donc on va dire j'observe et je découvre donc la première question. Donc cette jeune femme est Sarah Blali. La deuxième question, où se trouve-t-elle? Donc فين كتواجد. Donc on va dire إذا كتواجد من خلال l'image dans un bureau. Donc il se trouve, la deuxième question, il se trouve يعني الضمير كيعود على سارة بلالي. Il se trouve dans un bureau. Troisièmement, de quoi peut parler ce texte? إذن علاش يقدر يتكلم le texte? Donc le texte peut parler. Donc le texte يقدر يتحدث. Donc le texte فاش كنقولوا peut يعني ça dépend. Donc peut parler de ces personnes. هاد الناس اللي عندنا في الصورة. Donc de ces personnes يقدر يتكلم d'une histoire. واحد قصة entre ces personnes. entre يعني قصة بين هاد جوج أشخاص. ces deux personnes. Donc peut-être. Donc voilà بالنسبة لهاد les questions. D'abord غادي نمشيو pour lire هاد le texte. Donc Sarah Blali, chercheuse marocaine. إذن سارة بلالي باحثة مغربية. À l'âge de 28 ans. À l'âge de 28 ans, c'est-à-dire في عمر أو في سن 18 سنة. Sarah Blali est l'une des premières chercheuses au monde. إذن سارة بلالي كانت من بين الباحثين أو الباحثات الأوليات في العالم à avoir pris un cliché au microscope. يعني باش يعني غتاخد وغتلتقط صورة باستعمال الميكروسكوب باستعمال المجهر دي كورونا فيروس يعني ديال فيروس كورونا اللي حنا كنعرفوه المستجد. Comment en est-elle arrivée là?
دونك كيفاش وصلت سارة بلالي لهادشي؟ دونك هذه لا كيسيون اللي غادي نجاوبوا عليها au cours ديال هذا لو تكست. دونك elle est née à Casablanca. دونك تزادت في مدينة الدار البيضاء. Et est allée à l'école comme tous les enfants de son âge. ومشات للمدرسة بحال التلاميذ أو الأطفال اللي كانوا في العمر نتاعها. Quand elle a obtenu son baccalauréat scientifique, إذن فاش حصلت على البكالوريا علمية option physique chimie تخصص الفيزياء والكيمياء, elle est inscrite à la faculté des sciences de بنمسك. تسجلت في جامعة أو كلية العلوم في بنمسك في مدينة الدار البيضاء. Puis elle rejoint l'IHU. Donc puis elle rejoint l'IHU. Donc l'IHU هو واحد l'institut, واحد المعهد. Donc l'Institut des hôpitaux universitaires. Donc هو يعني معهد ديال يعني المستشفيات الجامعية de Marseille. ولكن هذا المعهد كاين في مارسي في مدينة فرنسية en France. مدينة مارسي الفرنسية. Dans le cadre d'un stage pour son master. إذن هذا الشيء كان في إطار الماجستير, في إطار ستاج ديال الماجستير. Donc pendant son stage, إذن خلال هذا الستاج هذا, les professeurs أو le professeur Didier Raoult, donc هذا اللي كيبان في الصورة غالبا, donc هذا البروفيسور a remarqué son travail sérieux. إذن لاحظ الجدية في العمل عند سارة بلالي. Il lui a posé de rester au sein de son institut. ثم اقترح عليها أنها تبقى معاه في هذا المعهد l'IHU pour faire une thèse, باش دير الأطروحة نتاعها, qui durera ou bien qui durera 4 ans, اللي غادي تدوم 4 سنوات. Donc elle s'est tout de suite sentie à l'aise. Donc ديك الساعة شعرات يعني بالراحة, حسات بواحد شوية ديال الاطمئنان وواحد شوية ديال الراحة. Principalement grâce au professeur Raoult. Donc بسبب, donc خاصة بسبب هذا الشخص اللي هذا البروفيسور, هذا الأستاذ, qui n'accorde aucune importance aux différences entre ses collaborateurs. إذن هو هذا الشخص ما كيفرقش بين المتعاونين معه. Puisque le plus important pour lui, لأن المهم بالنسبة ليه c'est le travail. Donc هو ما كيهموش العرق, ما كيهموش الجنس, واش ذكر واش أنثى, ما كيهموش الانتماء السياسي, انتماء لبلد آخر. إذن اللي كيهم هذه الشخصية هو أنه الإنسان يكون كيشتغل. دونك كيشتغل. دونك هادشي اللي شاف سارة بلالي. Au laboratoire, ils sont de toute nationalité. إذن في هذا اللابوراتوار, في هذا المختبر, كاين يعني مجموعة ديال يعني الجنسيات العالمية, nationalité. Mais au-delà de ce détail, ils ont le sentiment d'être une famille. رغم الاختلاف ديالهم في الأوطان, كل واحد من جاي من وطن, ولكن كيشعروا الشعور ديالهم أنهم une seule famille, c'est-à-dire عائلة واحدة. سارة بلالي est fière. Donc سارة بلالي يعني فخورة de faire partie de l'équipe d'un grand professeur chercheur. إذن هي فخورة باش تكون جزء من الفريق نتاع هذا الأستاذ الكبير والباحث. Il a beaucoup aimé la recherche dans le domaine donc
Donc, elle a ضمير كيعود على سارة باللالي. Elle a beaucoup aimé la recherche, يعني كانت كتبغي البحث dans le domaine de la microbiologie في مجال البيولوجيا المجهرية، يعني علوم حياة المجهرية. grâce à ce savant. هادشي علاش هي مشات في الدومين ديال الفيروسات، والفيروسات عندها علاقة بعلوم الإحياء. Donc pour le moment حاليا elle apprend le maximum possible auprès du professeur راولز. إذن كتعلم أكبر ما يمكن من هذا الأستاذ اللي سميتو راولز. Elle est encore jeune, donc هذا الأستاذ مازال شاب. Il n'a pas assez d'expérience. باردون، دونك الضمير عفوا كيعود هنا على سارة باللالي ماشي على الأستاذ، لأن الأستاذ ما كيبانش جون. دونك إلي سيتادير سارة باللالي إلي أونكور جون، سيتادير أن سارة باللالي مازال شابة. Il n'a pas assez d'expérience، ما عندهاش تجربة كبيرة أو لا تجربة بزاف. مي il compte rentrer au Maroc، ولكن يعني كتوجد أنها تدخل إلى المغرب. et former sa propre équipe، وغادي يعني غتكون فريق نتاعها في البلد نتاعها، دونك كما هو البروفيسور نتاعها. دونك فوالا تو سكي كونسيرن هاد لو تكست. دونك غادي نمشيو نجاوبو على لا كيسيون je lis et je comprends. Donc la première question, qui est Sarah Bellali et quel âge a-t-elle? Donc شكون هي سارة بلالي وشحال العمر نتاعها؟ Donc هنا je lis et je comprends. Je lis et je comprends. Donc la première question. Donc Sarah Bellali c'est qui? Donc c'est une chercheuse. Donc Sarah Bellali est une chercheuse. Donc Sarah Bellali هي Sarah Bellali إذن باحثة est une chercheuse. دونك هي بالعنوان ماروكان إلا بغينا نزيدو. دونك حنا ما قالناش لا ناسيوناليتي. كي لاج a-t-elle؟ شحال عندها في العمر؟ دونك elle a 28 ans. دونك انا اكسكيزي-moi، دونك جي دي في 18 سنه، دونك 28 ans في البدايه ديال التكست قلت 18 سنه، سي 28 ans يعني 28 سنه. دونك دوزيامون، en quoi consiste le travail de Sarah Bellali؟ يعني في اش من مجال كتخدم سارة بلالي؟ دونك سارة بلالي travaille dans le domaine ou la les recherches en microbiologie. Donc, elle travaille, ou là, son travail, العمل نتاعها consiste يعني كيهتم en des chercheurs en microbiologie. Donc microbiologie يعني البيولوجي أو علوم الحياة. en microbiologie علوم الحياة المجهرية. Troisièmement, quelle action remarquable a-t-elle faite؟ إذن شنو هي l'action، الفعل الملحوظ اللي قامت به سارة بلالي؟ دونك شنو هو اللي ملاحظ؟ هو أنها كانت parmi les premières chercheuses au monde. Donc les premières chercheuses à avoir pris un cliché au microscope de coronavirus. Donc هادشي اللي غادي هي نقطة الانطلاق اللي غتخليها تشهر. Donc qu'est-ce qu'on va dire؟ Donc l'action remarquable
euh, et qu'il a été qu'il a donc qu'il a été donc الضمير كيعود على سارة بلالي qu'il a été l'une des premières يعني من الأوائل des premières chercheuses au monde في العالم à avoir pris un cliché donc au microscope du coronavirus. دونك فوالا بالنسبه لهاد لا كيسيون يعني اول وحده التقطت الصوره مصغره بالميكروسكوب لكورونا فيروس. لا كاتريام كيسيون comment appelle-t-on les deux phrases écrites en italique sous le titre? Entoure la bonne réponse. Un titre, un chapeau, un sous-titre. Donc un chapeau. Donc la bonne réponse هذا la question سبق لينا دازت عندنا في un texte. دونك لي سو تيتر كيكونوا عباره عن عناوين مصغره. لو تيتر كيكون باين دونك دابا هنا الا شفنا لو تيتر هذا ولكن هذيك الكتابه اللي كتكون في البدايه وعباره هي واحد لانتروداكسيون تقريبا كتعطينا علاش غادي يتحدث لو تكست وكتبوزي فيها ان كيسيون بحال ان انتروداكسيون في الاشكاليه ولا دونك هذاك سي ان شاب. دونك بالنسبه لا كاتريام كيسيون دونك ان شاب. دونك اون باس à la page suivante. La cinquième question, dans quel domaine Sarah fait-elle ses recherches? إذن في أي مجال سارة بلالي دارت لي ريشيرش نتاعها bien sûr في la microbiologie. Donc cinquièmement, donc Sarah بلالي Sarah a fait ses recherches donc ses recherches البحوث نتاعها dans le domaine في مجال dans le domaine de la microbiologie donc هنايا جات كورونا وهي اللي شهرتها. هي كانت كدير ريشيرش بريسيدامون ولكن شنو هي الحاجه اللي غادي تخليها تشهر؟ دونك سي لو فيروس كورونا. دونك سيزيامون la sixième question, aux côtés de qui la recherche apprend-elle le mieux? إذا مع من بمساعدة من بجانب من سارة بلالي كانت كتبحث وكتعلم أكثر. إذا بيان سور سارة bien sûr la chercheuse donc la chercheuse الباحثة la chercheuse apprend mieux كتعلم أكثر وأفضل apprend mieux à côté de aux côtés بجانب son professeur Raoult son professeur Raoult. Voilà. La septième question, donc الأستاذ نتاعها هو اللي كيدعمها. Et toi auprès de qui apprends-tu le mieux? ونتايا مع من كتعلم أكثر. إذن هنايا كل واحد غادي يقول يعني à côté de qui? واش à côté de ton professeur? واش à côté de ton papa? واش à côté de ton donc de ton frère؟ شكون هو اللي انت كتحس به كتعلم منه اكثر؟ دونك هذه كل واحد غادي يجاوب سولون
الاعتقاد ديالو. Donc on passe à la question suivante. Je lis et j'écris. Donc هنا دابا تقدمنا في الفهم تاع النص، يعني بلوس دابا النص بلوس حنا كنجاوبوا على كيسيون بلوس كيتفهم اكثر. هذا هو علاش كنجاوبوا على كيسيون. لا بروميير كيسيون هنايا: quelle phrase montre que ce texte est négatif. Donc هنايا la phrase qui montre que le texte est négatif. Donc هنايا غادي نشوفوا دونك هنايا كاينه سارة بلالي. دونك raconte. دونك عندنا واحد لو فيرب هنايا raconte. دونك لا فراز هي comment on est-elle arrivé là. دونك هنايا مادام هنا comment يعني هاد لا فراز كتبين بانه كاين واحد يعني واحد لو غيسي يعني غادي كاين عمليه سرد. دونك غادي تكون عمليه سرد ديال الاحداث، وبالتالي دونك هنايا جاوبنا على هاد لا كيسيون غنجاوبو غير هنايا. دونك لا فراز كي مونطر هادشي دونك هي comment on est-elle arrivé là. يعني كيفاش وصلت لهادشي. يعني هنا مادام هاد لا كيسيون كتبوزا فهذا يعني انه سيتم السرد، يعني غنهضروا على شي حاجه دازت، شي حاجه ديجا باسي، وغادي نسردوا احداث، وفعلا النص من البدايه بدا كيسرد الاحداث. دونك لا دوزيام كيسيون: grâce à quoi le docteur Raoult a-t-il proposé à Sarah de faire partie de son équipe. يعني شنو هي الحاجه اللي خلات مسيو راولت لو ديريكتور ولا لو بروفيسور ولا لو دكتور باردون هو انه سي غراس ا سون ترافاي. دونك الحاجه اللي خلاتو يختار غراس ا سون ترافاي يعني الخدمه نتاعها والجديه. دونك سون ترافاي سيريو، العمل الجدي. سون ترافاي سيريو هو اللي خلاه يختارها parmi l'équipe. Donc c'est grâce à son travail sérieux. Donc غادي نمشيو لا troisième question: qu'apprends-tu dans le deuxième paragraphe sur la personnalité du docteur Raoult. إذا شنو نقدروا نعرفوا من خلال لو باراغراف نيميرو 2 بالنسبه لهاد لو بروفيسور هذا. دونك الا رجعنا للتكست غادي نلقاو بانه في واحد اللحظه ان لو بروفيسور Raoult n'accorde pas aucune importance aux différences entre ses collaborateurs. يعني ما كيهتمش بالفوارق الاجتماعيه ولا الفوارق اي حاجه فارق. هو كيركز يعني كيركز على لو طرافاي، ما كيهموش شي حاجه اخرى. دونك هذا هو اللي كيميز هاد لا بيرسوناليتي. دونك il n'accorde pas. دونك الضمير كيعود على لو بروفيسور. il n'accorde pas aucune importance يعني aucune importance. donc هنا excusez-moi. donc aucune importance aux différences c'est-à-dire الاختلافات aux différences entre les collaborateurs, entre ses collaborateurs. وهذا الشيء بطبيعة الحال اللي كيخلي الغرب انهم متفوقين علينا. دونك ما كيهتموش، كيركز على لو طرافاي. دونك كيهتم بلو طرافاي، المردودية. دونك لا quatrième question relève ce qui fait la particularité de l'équipe du docteur Raoult. دونك شنو اللي اللي كيميز
l'équipe نتاع هذا لو دكتور هذا. دونك سو كي لا بارتيكولاريتي de هاد l'équipe الخصوصية نتاع هاد l'équipe هو qu'ils sont donc l'équipe نتاعو qu'ils sont de toute nationalité يعني من de toute nationalité أنهم من جنسيات مختلفة ولكن et qu'ils ont le sentiment كان عندهم الشعور الإحساس sentiment d'être une famille أنهم يكونوا d'être une famille أنهم يكونوا بحال عائلة d'être une famille. فوالا بالنسبة لهاد لا كيسيون. غادي نمشيو ديريكتومون للجو ميفالي. La première question relève les noms de deux pays. Donc هنايا جوج ديال الدول مذكورين في النص. دونك كاين عندنا لا فرنسا، دونك عندنا لا فرنسا وكاين عندنا لو ماروك. لو ماروك راه اصلا هي مذكوره ماروكين، دونك وكاينه لو ماروك مذكوره عاوتاني بالنسبه لساره بلالي. دونك هاد جوج ديال الدول هي اللي مذكوره في هاد النص. دونك كذلك كاينه لو ماروك. دونك les deux pays cités, les deux pays sont donc كاين عندنا لو ماروك et la France. La deuxième question, pourquoi Sarah Bellali a-t-elle rejoint l'IHU en France? علاش هي التحقت بالIHU؟ donc باش دير stage bien sûr. Donc Sarah Bellali a rejoint l'IHU en France dans le cadre d'un stage. Donc elle a donc هنا غنحاولوا donc il a rejoint c'est-à-dire الضمير كيعود على سارة بلالي لا فرنسا او لا ماشي لا فرنسا لي اش او. دونك لي اش او c'est-à-dire المعهد ديال المستشفيات الجامعية. دونك il a rejoint لي اش او pour ولا dans le cadre d'un stage. Pour le master باش تاخد الماجستير. pour le master. le master donc 3 ans ولا 2 ans مور من بعد الإجازة. donc la troisième question, qu'est-ce qui a permis à Sarah Bellali de se sentir à l'aise؟ علاش هي شعرات بالراحة؟ إذا إلا رجعنا للنص في واحد لانستون دوني حسات بألاز يعني حسات donc elle s'est tout de suite sentie à l'aise. إذا شنو هي اللحظة اللي حسات بأنها راها يعني بواحد الراحة؟ donc شكون هو الشخص؟ donc c'est monsieur, c'est le professeur. donc c'est le professeur راولت هو اللي خلاها تشعر كي بيرمي سارة بلالي à Sarah de sentir à l'aise. à l'aise c'est-à-dire كتشعر بواحد الراحة وبواحد الاطمئنان. donc كتشعر براحة واطمئنان. qui a fait aimer la microbiologie à Sarah Bellali؟ شكون اللي حبب la microbiologie لسارة؟ donc c'est monsieur, c'est le même, c'est le professeur. donc جوابا كذلك c'est le professeur راولت. نفس الشخصية حبب ليها لا ميكروبيولوجي خلاها تشعر ألاز
وخلاها تمشي في الباركور نتاعها مزيان. Donc la cinquième question, qu'est-ce qui montre que la chercheuse est attachée à son pays d'origine؟ شنو اللي كيخلي وكيبين بانها واخا مشات لفرنسا، وفرنسا يعني هي الدوله اللي احتضنتها وتطورت فيها زائد لو بروفيسور ديالها، ولكن مازال مرتبطه بالدوله ديالها وبلوريجين ديالها. فين كتبان هذه القضيه في النص. دونك الا رجعنا للنص غادي نلقاو بانها mais il compte à montrer au Maroc. Voilà كلمة ماروك اللي قلنا قبيله بأنها مذكورة هي ولا فرنسا. Donc et former sa propre équipe dans son pays. يعني بغات ترجع للمغرب، باش ترجع للمغرب وغادي دير ليكيب ديالها في المغرب. دونك هذا كيدل على ان عندها ارتباط بالبلد نتاعها. دونك سي سون ديزير، سي سون ديزير يعني كتمنى التمني نتاعها. سي سون ديزير دو رونتري او ماروك، دونك كتمنى تدخل المغرب au Maroc et de former sa propre équipe et de former sa propre يعني غدير الفريق نتاعها. Donc voilà, c'est la fin de la séance concernant la compréhension et la lecture, mes apprentissages de français, la 5e année primaire.